نهضر معكم. صباح الخير، صباح النور، نتمنى انكم تكونوا بخير وعلى خير وصحتكم مزيانه وكل شيء هو هذاك. فوالا دونك صباح ما هضرتش معكم كاع باسكو جاي سي دو فير فيت. عندي رونديفو مع اون باسيونط مع جوج، هذه دابا 12 ونص، باقي لي واحد ساعه ونص الصباح نرد الامجاج. يلا دوشت، الله على راحه جات كترتاحي. بون وجهي نقي، المهم راني غسلته وانا كندوش، ما درت لا كريم هيدراتون لا حتى شي حاجه، باسكو جيت باش نتيستي معكم لو ماسك انتيليجونس ديال فوريو اللي درت لكم عليه اخر مره. دونك ديجا جربته صراحه دو فوا، رائع. عرفتوا ديك لا سونساسيون ديال كي نشرح لكم فاش كتكونوا يلاه جيتوا من الحمام وكتنعسوا وكتصبحوا على غدالي وتتلقاو وجهكم هكا مضوي، يعني ما فيه حتى شي نبشه، سي لا ميم سونساسيون بعد ما درت هذا. دونك درتو دو فوا، جي اساي هذا ديال الليل ودرت هذا ديال الكلو. فوالا هذا واعر بزاف بزاف بزاف، هذا تا هو جربته زوين. دونك هذا جو بونس ديال النهار هو اللي غادي نجرب معكم دابا، فوالا فور داي هو اللي غادي نجربو هذا النهار. هذا على كيجي على هذا الشكل، هذا عنده واحد لو كود باغ هنا، ابليكاسيون ديال فوغيو. دونك انا غادي ندخل لابليكاسيون. دونك اول حاجه كندير هو كنبقى باركه على هاد لو بوتون باور ديالها حتى كيشعل فيها هاد الضو بيض. ابري كنشوف انا شنو كنختار، هذا ديال الكلو جو بونس، هذا جي ا، كندير ستارت اي ابري تيقول لك خصني نسكاني لو كود باغ ديالها. فوالا فيكسي لو ماسك اكتيف UFO sur votre appareil à l'aide de l'anneau de sécurité avec le logo Foreo vers le haut. Voilà, voilà le masque que j'ai mis. Quand je le hop, quand je le mets. Voilà, donc une fois que tu as de la manipulation, moi, il y a le gel diallo qui est prêt à faire le feu. Que tu as start. Voilà. Tu coules le kibach. Offrez à votre corps et votre esprit un réveil tout en douceur grâce à la combinaison de la LED rouge énergisante et de la chaleur qui prépare votre peau à recevoir tous les bienfaits de cette formule hydratante et anti-pollution. Votre soin par masque intelligent est maintenant terminé. Si vous le souhaitez, vous pouvez Et voilà. Donc on a درت le masque, هذا le liquide كنخليه هكا حتى كينشف ليه على وجهي، ما كندير لا كريم هيدراتانت لا حتى شي حاجه. كنحيدو هذه، كنغسلوها. Le masque كنلوحوه وهذه تاهي كنغسلوها بالماء، ما كيوقع لها حتى شي حاجه. Après كنطفيوها. Et voilà, c'est très facile, 90 secondes, d'ici un soin complet du visage de ma kin mersin. Donc on a dit que je suis chérie, je suis chérie, après on a rejoint avec vous. Voilà, donc on s'est le rendez-vous de Jelly. Je me suis dit que je suis off, on a dit un seul rendez-vous avec une patiente, on a dit que je suis chérie. Après on a pris la journée libre, ou après on a dit que je suis chérie, je suis chérie. رائعة جدا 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 جدا، غادي نتقاسمها معكم في الغدا. فوالا دونك خليكم معايا ما تزابيوش.
Les chéris, la cuisine, donc vraiment, je m'étais dit le redaïd. Et voilà, donc d'abord, je vais vous donner un petit peu de temps pour vous. Bon, déjà, on est chez Charé. Ou en fait, je sais pas si vous allez le remarquer ou pas, mais en tout cas, c'est quand il y a 2-3 mois par la coque ou quand t'as vraiment chouïa, tu connais pas le mot de. Quand t'as quoi. Donc voilà, tu as choisi une chouïa à la question pour que tu aies une étoile ou une chouïa. Ça pour la première raison. La deuxième raison, c'est que tu as choisi un soin tannino ou un soin kératine qui m'a conduit à un. Il y a des points qui sont très. Donc à chaque fois que tu as choisi une chouïa, une fois que tu as choisi une chouïa, tu as choisi une chouïa. Tu as choisi une chouïa fluide. Donc tu as choisi une fluide. Mais là, tu vois, qui est très là. Bon, d'abord, tu as choisi une chouïa, mais qui est très là. عرفت كيفاش نشرح لكم على كل دابيتود شعري انا ماشي بحال هكا كاع. بغيت خليونا من الشعر. دونك دابا غادي نجمعوا هاد الشكاكه اولا وثانيا غادي نمشيو نوجدوا الوصفه ديالنا. غادي نوريكم لي زانغريديون. هنا كتبان لكم واحد الملكه عدنان مسحتي هادو alors هادي سي لو ميور بسكوي اللي عندي في حياتي. Et c'est rarement, très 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 rarement qu'il y ait un cas. Tout à l'heure, j'ai vu une petite pisserie qui a été faite avec le chamel. Donc, j'ai vu que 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 j'ai v
c'est hyper bon, ma kanchi baish menno, mais صراحه c'est pas pour la période d'adi parce que je suis voilà, je suis en rééquilibrage alimentaire, donc c'est pas pour la période, donc je suis toujours à un rythme sain inchallah, ma gadi je nqessom dans mon premier, j'ai de la volonté inchallah, ma gadi je nqessom ma droite donc après ça dépend à la date ma fich d'interruption ديالو mais il m'a dash fihom عندنا قبل مني. Bon bref, moi j'aimerais j'avoue, moi en tout cas j'avoue. Et voilà, donc t'es content de partager ma com, moi je suis allé voir bzaf. Je suis pas très rapide, je suis comme bzaf, tranquille. Au fond, je suis là quand je dis le vlog ou la même dire, je mets vraiment les messages de com, la motivation surtout de com, que non, ça va rien dire. Mais c'est pour ça en fait que moi quand je dis bzaf, moi quand je dis bzaf, je dis l'effort. Déjà, j'avais un seul rendez-vous avec une patiente déjà hiutuelle. Donc c'est pas la journée et goul t'as la journée elle dit vraiment elle dit je compte slack c'est ma dîner vraiment petit chez haja rentrée chez haja benina voilà radine une charge les séries les films les qui est bonni vraiment radine à route de qui à la légère ma radine une force à la racée c'est la raison pour laquelle ma je me suis pas cassé la tête flou je n'en goul l'intro de la vidéo elle donc voilà j'espère que le bidier mette connouche mais les tout bzaf ou d'ailleurs elle a une haja ça a l'air que je m'y les vidéos c'est que je quand je trouve une personne qui s'adresse bzaf quand on zerb je sais pas où je suis حتى نتوما دونك تقولي لي الا تتبغوني نبقى نهضر هكا بزاف لي فيديو ونشرح لكم وكلشي ولا كتبغيو داكشي يكون فريمون كان فريمون كان باسكو جو فوا كو بزاف ديال الناس فاش كندير ديك لا ميوزيكال وكتشوفوها كارير لي زيماج كيدوزو سي ان بو ريلاكسون جو سي با سي سي الكا بور فو توس ولا لا المهم غادي نقرا التعليق ديالكم في هاد لا فيديو هادي كوم سا جو في بروندر ان كونسيدراسيون شنو غتقول لي بور لي بروشان فلوغ ان شاء الله دونك ليتس جو pour le plat l'herdi moujdo l'herdi wadien inchallah let's go. Voilà, alors la recette hadi comme tu fais عند Sonia sur Instagram quand elle t'a fait la story ديالها et depuis كل مره تنقول خصني نجربها خصني نجربها parce que ça a l'air trop bon. اول مره غادي نجربها donc on partage avec vous les ingrédients. هنا عندنا الدجاج bon انا عندي هنايا des coupes de poulet تقدروا ديري les cuisses تقدروا ديروا الدجاجه كامله مقرده عندي les champignons frais عندي le poireau واللي ما عندوش البوارو يرمبلاسي بالبصله ولا يخلط من بين البصله والبوارو لا كريم فريش عندي هنايا لا موتارد غادي نخلطها مع لا موتارد لونسيان هادي الا ما كانتش عندكم ماشي مشكل تقدروا تستعملوا غير لا موتارد والملحه والبزار دونك دابا اول حاجه غادي نديرها هو انني غادي نقرد البوارو ديالي هو لي شامبينيون فوالا الوغ غادي ناخذ ان بول اللي كيدخل الفران اول حاجه غنبدا بها هي لا كريم فريش ديالي ديالي ديما كنضحكوا عليها المهم عايده في الهضره غنزيد البوارو اللي قطعت كنت غنقول لكم ديالي غادي نميلونجي انتر لا موتارد العاديه درت تقريبا واحد المعلقه كبيره وندير واحد نص معلقه من لا موتارد لونسيان poivre ومليحة غنخلط هادشي كله مع بعضياتو حتى يتميلونجا Alors, j'ai déjà allumé le four باش يسخن شي شويه parce que هادي غادي تبقى vraiment في الفران voilà donc انا غادي ناخذ لي كوب ديال لو بولي ديالي ديجا قطعتهم كما كتشوفوا هنا درت لهم قطعتهم بالموس فوالا باش يدخل معاهم هادشي غا
غادي نخلي لي الشامبينيون هما اخر حاجه حتى فريمون يطيب ليا تقريبا واحد 10 دقائق قبل ما يطيب عاد نزيدهم هما من الفوق باسكو دغيا كيطيبوا دونك دابا هذا غادي ندخلو الفران على درجه حراره 120 وغادي نخليه يطيب على خطر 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 خطرو سافا بروند واحد 2h30 حتى 3h دونك تقريبا نخليه 3 ديال السوايع في الفران باش هذيك لاصوص هكا تجي معلكة ويطيب على خاطرو وديك البواغو يجي هكا تجي اون صوص اونكتيوز فوالا دونك نتوما الا كنتو غديروه الغدا وجدوه مع جويه ديك العشرة بحال هكاك الا كنتو غديروه لو سوار مع جويه ديك الخمسة ستة بحال هكاك ديجا يكون مخشي في لو فور دونك فوالا انا غادي نخشي دابا في لو فور ونخليه يطيب على خاطر خاطرو قبل ما نزيد ليه لي شامبينيون غادي نجبدو نوريلكم ونزيدو ليه لي شامبينيون اونصومبل وعاد نكملو لا غوسيت فوالا دونك انا نخشي في الفران دابا. Alors, puisque donc le plat, ça va prendre, tu me dis comme le wok, c'est basi tab. Alors, là, je fais une salade, la salade habituelle d'ailleurs, je pense que là, comme d'abord, tu vois. Donc, nesri aramqta. Voilà, donc. Oui, il est marrant, je dis le rizou, la rizouya. Bref, rizouya mhkouka. نص افوكا مقطع بصيله دوك البصيلات صغيورين كتعطي واحد النسمه رائعه لهاد لاصالاد فريمون ما كنتش كندير هذا بعد وليت كنديرها شو اخر عندي صافي مايونيز وطون شويه الملح وشويه ديال البزار دوك لي زونيون فري ما بقاوش عندي مالوروزمون فوالا دونك غادي نشدو جوج بهاد لاصالاد عندنا انا في اون سالاد دو فريز بسيرو داغاف وشويه ديال مازهر صافي اون اتوندون يطيب لو بلا برينسيبال بون غادي ماجيش نتسناو زعما سا يطيب زعما غادي ناكلو دابا لا سالاد لي دو سالاد فوالا alors voici les règles du vivre ensemble numéro 8 aucune idée je plane mon fil est tellement médoc il se passe quoi avec la musique Bogota on va bosser dans la sinistrose ou quoi musique bordel بون لي شيري هنايا تقريبا دازت واحد ساعتين وربع انا اشاك فوا كنت كندوز وكنقلب الدجاج ديالي فوالا هنا راه مازال ما طابش فهنايا طاب ولكن مازال ديك لاصوص ما معلكاش كيما بغيناها فوالا دونك هنا غادي نزيد لي شامبينيون هنا غادي نجهد على الفران واحد شويه غادي ندير 180 دغري وغادي نخليه تقريبا واحد 20 حتى 30 مينوت يام يام ها هو يلاه جبناه من الفران شفتوا لاصوص كيفاش كتجي فريمون معلكه هذيك فريمون كتجي رائعه بزاف فوالا الدجاج هو راه طايب حيت باسكو على كل فوا كنت كنقلبو فوالا دونك هنايا كوم اكومبانيمون دونك درت الروز اي فوالي فوالو هادي الغديوه ديالنا رائع بنين جفن والله حتى بنين ديليسيو بون لي شيري انا تغديت ساليت سيتي سوبر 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 بون والله العلي العظيم الا وصفه رائعه جدا مع داك البواغو مع ديك لا كريم فريش فريمون بنينه بزاف ونجي لكم واحد الحاجه ان الدجاج ما درت ليه حتى شي حاجه راكم شفتوا ما درت ليه لا ملحه لا بزار لا حتى حاجه بون كنبان لكم بالظلمه باسكو كونتر لوميير باسكو كنت مسكيه فهاد البلاصه كنتفرج اي فريمون جبني دونك شويه ديال الملحه في لا كريم فريش اللي درت اي سي تو اي سي سوبر بون فوالا دونك درت كوم اكومبانيمون لو ري تقدروا ديروا لي بات بون فريمون سي سوبر بون اي فوالا الا جربتوا هاد الوصفه ما تنساوش تصيفطوها ليا سور لو كونط ديالي ديال انستغرام غادي نخلي لكم هنايا باش كوم سا انا امونطو جو في لا بارطاجي في لا ستوري نشجعوا بزاف ديال الحدقات ان شاء الله يطيبوها دونك فوالا بور لو مومون جو في ريان دو سبيسيال كنرتاح وكنتفرج ابخي غادي نوض باش نوجد العشيوه ديالنا باسكو اليوم صراحه خصني نعس شويه بكري غادي نوجد العشاء بكري باش كوم سا نبقى فريمون سلاكسي ما غندير والو تيلمون هاد لا سيمين ديرنيير جلس عندي شارجي ودرت فيها بزاف ديال الحوايج وكنت كنعس مع الطلا باسكو كنت كنسالي الخدمه مع الطلا كو اليوم صراحه صافي بغيت غير تغيلاكسا دونك فوالا ما غاديش ندير شي حاجه تري تري انتريسونت راكم شفتوني ميم الصباح جافي فان سي با Ouais, j'avais la flemme chouïa, donc j'avais pas une grande motivation pour faire le sport. J'ai fait juste des tutoriels hakaf sur YouTube pour faire un petit peu de yoga. Donc j'ai suivi les mouvements en ligne ma wahed le coach. Ouais, c'est tout, c'est ce que j'ai partagé avec vous. Donc j'ai pas fait zama un grand effort dans le sport ou le shihaja, mais vraiment j'ai pris une décision l'humain a dit vraiment rahab jardin inchallah. Ikoun harjdit.
épisode. Bonne affaire. هادي شيري انا رجعت معكم من لا كويزين باش نوجدوا العشي ديالنا دونك هذه تقريبا 6 ولا 6 وشي حاجه مي غادي نوجدها وغادي نحطها دو كوتي باش كون نمشي نتفرج بغا سيري على خاطري ما نبقاش مشطون هكا راه تابع لي شي حاجه اي سا سرا ان غراتان رابيدو جبت قبيله الكفته دي كونجلا ديجا سلقت شوف لوغ في الصباح دونك عندي شوف لوغ مسلوق كلشي وهذا كنوريكم كيفاش غندير سو سون دي ايتاب تري تري بازيك تري سامبل هاد الكراتان كنديرو فريمون فاش ما كيكونش فيا وكنكون باغا او ميم طون كلشي حاجه بنينه Je voulais vous parler d'un truc qui est très important pour moi. La dernière vidéo, il est comme le compte Instagram professionnel pour les suivis alimentaires, donc pour Nes Librine, et tu peux un régime, le programme que je propose au Kouchi. Et c'était comme Instagram professionnel, c'est pas Instagram d'Ali. Et jusqu'au jour d'aujourd'hui, il est à la Canada Mercon parce que Rubella Kontunskia, et je reçois toujours des messages sur mon compte Instagram d'Ali. Donc, mes chits, ma mère, comme ça, dromaille, mais plutôt fait le compte. Donc, de toute façon, la barre d'infos, radical. Ou mon compte Instagram, les fins qu'on dit les stories, fin qu'on parle avec vous, fin qu'on dit les lives et tout, et radit le cas pour un suivi alimentaire, avec le lien où il radit du coup Instagram, lire ce qu'on te droit à y faire, comme ça on a droit à le tarif, on a droit à le programme, on a droit à la compte, inshallah, et soyez les bienvenus. Qu'on aille partager avec vous de temps en temps les témoignages des les patients que même qu'on t'appelle. Comme ça, ça peut vous encourager, Hassan, mashallah. Et voilà, balou. Donc, sans tarder, il y a la recette. Le temps de l'inchar, on a le cuisson d'yeli parce que déjà, après ça, la cousbour, mais nous, smliha, bizarre, tout ma poudre, ça fait chili. C'est vraiment tawabil à votre goût. Donc, à tout. C'est très simple. Donc, on a le chou-fleur. On va mettre le chou-fleur. Après, il y a une kifta, sautez déjà fait. Qu'est-ce que vous mettez nous, c'est ma poudre. Bon, on va faire ça haka, je dis partout. Vas-y. Là, la sauce béchamel d'Ali, je vais partager avec vous, je vais vous dire. Enfin, je vais vous dire que vous avez dit, c'est-à-dire que vous avez dit que vous avez dit que vous avez dit que vous avez dit que Voilà, ou pour l'assaisonnement, c'est de mettre ma poudre ou zatar. Voilà, il faut que ça fait. Après, on va dire fromage râpé dans le four. On va dire que je vais le faire. Bon, on va dire que d'abord parce que je vais le faire d'abord. Je préfère que je vais le faire un peu. باش صافي ما نعاودش ندخل لا كويزين نمشي نتفرج على خاطري كيعجبني نتفرج وانا ما تابعاني فريمون حتى شي حاجه كنتفرج فوالا ترونكيلمون فوالا سي ان غراتان تري تري بازيك كوا مي فريمون ديد كيجي فريمون واعر بزاف ما عليك نسمه ديال الزعتر شوف لو انا كيعجبني نخليه هكا كبير باسكو كيعجبني في العضه نتوما ما كيعجبكمش بزاف تقدروا تصغروه اي فوالا دونك غادي نمشي نتفرج دابا ترونكيلمون تاي وصلوا كيتا ديال العشاء واخا غادي نتعشاو شويه بكري اليوم باسكو غدا ان شاء الله لا ريبريز وخدامه بكري خصني نفيق بكري اي فوالا دونك جو دي ا توت ا لور وصلنا لنهاية الفلوغ فوالا دونك ما تنساوش تابعوني على لو كونت ديالي انستغرام كندير دي لايف دي ستوري شاك جور دونك فوالا الا ما لقيتوني سور يوتيوب راه كنكون تري اكتيف سور انستغرام افيك لي ستوري بلي لايف بلي بوست دونك فوالا اي فوالا ما تنساوش تابعوني عليا غادي نخلي لكم هنايا كنبغيكم بزاف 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 ونتلاقاكم ان شاء الله في الفيديو المقبل بيزو بيزو تشاو تشاو